اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن صلواتك عليه وعلى آبائه في هذه وليا وحافظا. ای شه خوبان حسین، لبلری عطشان حسین، ای امیدیم، سروریم، من سنه قربان حسین. ای شاه محشر، شایسته رهبر، زاده‌ی حیدر، سلطان حسین جان، مولا، مولا، یا حسین، مولا، مولا. ماشاءالله. مولا، مولا، یا حسین، عالمه مولا حسین، بهترین آقا حسین، سسلره من صبح و شام، رهبریمسن یا حسین. ای شاه دوران، دردیمه درمان، آدیوه قربان، سلطان حسین جان، مولا، مولا، یا حسین، مولا، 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 یا حسین، بو دا تمام مریضلرین طرفیندن. یاور قرآنی‌سن، شیعه‌نین جانانی‌سن، دلده عشقین زنده‌دیر، قلبیمین سلطان. سن، سالاریم سن، سن، دلداریم سن، سن، سرداریم سن، سن، سلطانیم حسین جان، مولا، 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 یا حسین، مولا، مولا، یا حسین، مولا. شاهکار آفرینش، یوسف گودال عشق، کربلاسی اهل عشقه کعبهٔ آمال عشق. افتخار اهل عرفان، آبروی آبرو، ساحت حقه مناجات ائیله‌ین خونین گلو. ناطق قرآنین اوغلو، محیی قرآن و دین، مرقدین گونده زیارت ائیله‌ین روح الامین. سود دم، سود دم بازار غمنن، پر بلا و غمزده‌ن، سورهٔ کهف قرائت ائیله‌ین سرنیزه‌دن. زینبین عشقی، زینبین عشقی، ابوالفضلین شرفلی رهبری، وار یئری بو پادشاهین عالم اولسا نوکری. تا چوخور یئرده ییخیلدی، کامل اولدو بندگی. زندگی‌سینده بونون معنا تاپیبدیر زندگی. درگهیندن نوکر ائیلر بیلسه لایق هر کسین. روضهٔ رضوانیدن زیبادی 10 گون روضه‌سی. مثلینی خلق ائتمه‌ییبدی، مثلینی خلق ائتمه‌ییبدی خالق جان آفرین. حنجری مست ائیله‌ییب مقتلده شمرین خنجرین. دوغرانان جسمی کتاب غیرته شیرازه‌دی. عشقی کؤهنلمز همیشه قلبیمیزده تازه‌دی. قرنلردیر نینواسیندن منا سرمست اولار. سؤز بو مولادن گلنده کربلادا مست اولار. آفتاب آسمان نینوا عالی‌جناب، پادشاه سرزمین کربلا عالی‌جناب، روح عزت، جان غیرت، صولتین معناسیدیر. یادگار حضرت شیر خدا عالی‌جناب. ای مریض ناعلاجه آختاران دارالشفا، کربلاسین ائیله‌ییب دارالشفا عالی‌جناب. هر دعانی، اذن حقدن مستجاب ائیلر. حسین، سائل درگاهینی عالی‌جناب ائیلر. حسین. باشینیزا دولان. همیشه سعی ائله‌میشم کی، سیزه تزه شعر گتیرم. بو دا کی، ائله تزه شعردیر. اونا خاطر ایسته‌ییرم کی، به قولی، یادگاری بیر شئی قالا دا، باشینیزا دولانام سیزین. هر دعانی اذن حقدن مستجاب ائیلر. حسین، سائل درگاهینی عالی‌جناب ائیلر. حسین، ایسته‌ییرم ایندی بورادا حسین‌لریندن بیر لذت وئره‌سن مجلسه. سسلر کی وار دردیمیز، هر درده درمان یا. اولمادی، هامی باهم. سسلر کی وار دردیمیز، هر درده درمان یا. آسمان عزته خورشید تابان یا. روح ایمانسان حسین، شاه شهیدان یا. جاودانسان، قهرمانسان، مرد میدان یا. قهرمانسان، جاودانسان، مرد میدان یا. حسین، آغا جانیم، ایندی ده لبیک حسین، سسلر آخان قانلار سنه. گؤز تیکر روز قیامتده سلیمانلار سنه. کربلا یکسر بیابان ایدی، جنت ائیله‌دین. آخدی قانین توپراغا، توپراغی تربت ائیله‌دین. عالمین چشم امیدی خوان اجلالینده‌دیر. انبیانین جانمازی قانلی گودالینده‌دیر. آغا، آغا، سسلر اؤک، حلقوم حریتده سسسن یا حسین. فخر در ایثار سنه، زهرا نفسسن یا حسین. عؤمرومه بسدیر سنین بیر یول نگاهین یا حسین. بورادا بیر نیت ائله‌یه‌جکسینیز. کربلا نیتی ائله‌یک. یا محرم، یا اربعین، هانسیمیزا تئز قسمت اولسا، بیر-بیریمیزی دعا ائله‌ریک. عؤمرومه بسدیر سنین بیر یول نگاهین یا حسین. قلبیمی آرام ائدر آرامگاهین یا حسین. نئینیه‌ر عاشق بو دونیادا اگر غم اولماسا؟ نئینیوخ بو عالمی 10 گون محرم اولماسا؟ همیشه‌کی شعاریم منیم بودور اوخویاندا، حتی مسجد جامع اردبیلده 3 ایلدیر ائله باخ بو ایکی بیتی اوخوموشام. بورادا دا سیزه تقدیم ائله‌یم بونو. آغا جانیم، آغا جانیم، دردیمیزسن یا حسین، درمانیمیزسن یا حسین. بیز قاپیندا سائلوخ، سلطانیمیزسن یا حسین. ماهیمیزسن یا حسین، مهتابیمیزسن یا حسین. عؤمروموز وار سسلریک، اربابیمیزسن یا حسین. آغا، هر محرم خیمه قوروروق، خیمه‌گاهین یاد اولا. بیزلری یاددان چیخارتمایسان، ائوین آباد اولا. آغا، سوت امر اوغلون دوشر یادا، ملر اوغلون حسین. سن بیزی قوسون قاپینا، دربه‌در اولدوق حسین. بیلیرم عاشقی آغام ابوالفضل، آغا غافلندن، غافلنده بیر مسیحا واردی مین اعجاز ائدر. آغا مریضی اولان وار، گرفتار اولان وار، دردمندیمیز وار آغا. آغا، نه اولار عنایت ائله مملکتیمیزه، منطقه‌میزه. یا امام زمان، اؤزون نظر ائله. آغا، غافلنده بیر مسیحا واردی مین اعجاز ائدر. اردبیل، اردبیل، عباسه خاطر آسمانه ناز ائدر. الله عالمدیر کی، بانوی دو عالم نئیله‌دی. او آناسیز اوغلونا زهرا آنالیق ائیله‌دی. بو گونلری بیر الهی باخیشدان روضه اوخویاجاغام سیزه. گؤرک کیم ایسته‌ییر زبان حالی ایله روضه دئیم سیزه. یا امام زمان، الیندن یاپیش. گؤنلوم ایستیر اؤز زبان حالیوه مهمان اولوم. یا ابا عبدالله، آغا، روضه‌ی سقانی سن باشلا، سنه قربان اولوم. آغا، بیر وار روضه‌نی من اوخویام، بیر وار اما سن اؤزون بیزه روضه دئیه‌سن، بیز اوخشاییب آغلایاق. یا ابا عبدالله، قارداشین خوشدور دئیه، جان اوسته قارداش روضه‌سی. سن دئنن بیز آغلایاق، گؤز روضه‌سین، باش روضه‌سین. حسین، آه، جان ابوالفضلیم، جان ابوالفضلیم، منه خاطر بئله باتدین قانا. آگهم بالینیوه گلمیش قولو سینمیش آنا. احتراماً محضرینده یئره، مرکبین اوستدن دوشن واختدا نئجه دیدین یئره، آی ابوالفضل. حسین، سو یوخومدو قیزلاریمدان، بیلیرسن، خجالتم. سو یوخومدو قیزلاریمدان، بیلیرسن، خجالتم. منی خیمه‌یه آپارما، بو مکاندا راه. سو یوخومدو قیزلاریمدان، سو یوخومدو قیزلاریم. بیلیرسن، خجالتم من. آی رضا آباد، منی خیمه‌یه آپارما، منی خیمه‌یه آپار. بو مکاندا راحتم من. سو یوخومدو قیزلاریندان، بیلیرسن، خجالتم. خجالت جانیوا، جانیم قوربان، یا باب‌الحوائج. سو یوخومدو قیزلاریندان، بیلیرسن، خجالتم. منی خیمه‌یه آپار. بو مکاندا راحتم من، بو مکاندا راحت. سو یوخومدو قیزلاریندان. بیلیرسن، بیلیرسن، منی خیمه‌یه آپارما. بو مکاندا جان ابوالفضلیم، جان ابوالفضلیم، منه خاطر بئله باتدین قانا. آگهم بالینیوه گلمیش قولو سینمیش آنا. اینجیییبسن دیل یاراسیندان، سنه چوخ سؤز دئییل. ای گؤزل ماهیم، سنه بو قانلی چؤلده گؤز دَییر. آی یارالی قارداش. قارداشی اؤلنلر منی باغیشلارلار. خانواده شهدا، ایسته‌دیم قارداش دئیم. گل، آیریلیق رختین سویوم. کاش اولایدی قوللارین تنده، اولایدیق قول بویون. آی قارداش، یارالی قارداشیم، ابوالفضل. تا اوزاق دوشدون آدامسیز قارداشیندان، نئیله‌دین؟ تا اوزاق دوشدون آدامسیز قارداشیندان، نئیله‌دین؟ او آغیر آهن دَیَن وقتده باشیندان، نئیله‌دین، نئیله‌دین؟ قوی بورادا ایکی بیت الهی یئنیدن سؤز اوخویوم. قورخولو یئللر اسیب، فاطمه قلبین سیخدی. باشینا بیر یارا دیدی، گؤزو یاددان چیخدی یا. آی باشیوا دولان. آللاهین جایگاهی او یانان قلبلرده، سینان اورکلرده‌دیر. بیر-بیریمیزی دعا ائله‌یک. منی ده دعا ائله‌یین، شرمنده اولمایین. قورخولو یئللر اسیب، فاطمه قلبینی سیخدی. باشینا بیر یارا دیدی، گؤزو یاددان چیخدی. بونا باخین. گؤرجه‌یین آهن عمودی، دئدی: «انا لله.» باشینی ایدی آشاغی، دئدی: «احسان ابا عبدالله.» قوی بیر بترین دئییم. قبرینین دؤورونه ال آل، نئجه عالم دولانیر. بیر عمود ایله دولاندی هامی عالم باشینا. یارالی‌یام. آه، یوسفیم کنعانه نیسگیل اولدو قاشدان سینماقون. باشیمی قارداش بلایا سالدی باشدان سینماقون. بو دا تقدیم اولسون نیشانلی‌لاریمیزا، بونا باخین. من نئجه انکار ائدیم کی، قدّیمی غم ایمه‌یین؟ قارداش، هئچ باشا، هئچ جنگده بو نوع ضربه دیمه‌یین. الله هئچ کسین گؤزلرینی یوللاردا قویماسین. آغا بیر باخدی خیمه‌لر سمتینه، بیر ابوالفضله، گؤردو آپارمالی دئییل. ابوالفضل، آل هاشم ماهی‌سن، ماه اولماسا شب نئیله‌سین؟ آل هاشم ماهی‌سن، ماه اولماسا شب نئیله‌سین؟ آغا، ایسته‌ییرسن نه دئیه‌سن؟ سن امید زینب ایدین، ایندی زینب نئیله‌سین؟ قوی بیر دنه ده دئییم، بونا باخ هله. ابوالفضل، قوللارین یوخدور بدنده، قانلی پرچم نئیله‌سین؟ مشکووی گؤرسه باتیب قانا، رقیه‌م نئیله‌سین؟ آی قارداش. آی، قورتاردیم ائویز آباد. قوللارین یوخدور بدنده، قانلی پرچم نئیله‌سین؟ مشکووی گؤرسه باتیب قانا، رقیه‌م نئیله‌سین؟ آی باتاندا قانا اولدوزلار بیله‌یسن نئیله‌یر؟ گؤرمه‌سه سنی منی قیزلار باهم بیله‌یسن نئیله‌یر؟ دلبریم، بسدی بو اندازه، منه دل داغلاما. قیزلارین احوالینا من آغلایام، سن آغلاما. حسین! یا الله! حسین! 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 آدین وئریر اورکلره، آدین وئریر اورکلره، صفا ابوالفضل، صفا ابوالفضل. اولا بو جانیمیز سنه، اولا بو جانیمیز سنه، فدا ابوالفضل، فدا ابوالفضل. آدین وئریر اورکلره، آدین اورکلره، آدین وئریر. صفا ابوالفضل، صفا ابوالفضل، صفا. اولا بو جانیمیز سنه، اولا. ماشاءالله، بو جانیمیز سنه فدا، فدا ابوالفضل، فدا ابوالفضل. پیام آرمان بیر یازار قلملر، یازار قلملر. نسیم کربلا ایله اسر الملر، اسر الملر. سویا باخاندا ائیله‌ریک نوا ابوالفضل، نوا. آدین وئریر اورکلره، آدین. ماشاءالله. وئریر اورکلره صفا، صفا ابوالفضل، صفا. اولا بو جانیمیز سنه، اولا بو جانیمیز سنه، اولا بو جان. فدا، فدا ابوالفضل. قیامتی دئیرسه ده او سرو قامت، او سرو قامت. آت اوسته امتحان گونو سالیب قیامت، سالیب قیامت. جواب وئر. ماشاءالله. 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 پرولن آخ دینده ای شرف هماسی، شرف هماسی، اولوبدو آل مصطفی غم آشناسی، غم آشناسی. پروندن اوخ دینده شرف هماسی. جلال و سلام اولا علی بالاسی. اولوبدو آل مصطفی غم آشناسی. کی آرتیریب مقامیوی، کی آرتیریب مقامیوی، خدا ابوالفضل. جواب وئر. الله سلامت ائله‌سین. هله دئنن وئرین، گؤرون، بورا، بورا، هله وئرین. قلبیم غم ایله دولسا، ابوالفضله آغلارام. قلبیم غم ایله دولسا، ابوالفضله آغلارام. گوللر چمنده سولسا، ابوالفضله آغلارام. یاد ائیلرم او وقتی کی دوشدو قوللاری، عؤمروم نه قدری اولسا، ابوالفضله آغلارام. ابوالفضل اؤلمه‌گین وادار ائدیر، تشنه‌لرین یاسین قوراق. دور گئدک باهم بو حالدا، اصغرین یاسین قوراق، آی ابوالفضل. آگه اول، غملی ربابین قالدی یوللاردا گؤزو. اصغرین نه حالدادیر، بیر سن بیلیرسن، بیر اؤزو. نییه؟ دئدی: ابوالفضل، نییه بئله نگرانسان، آی قارداش؟ دئدی: آغا، من خیمه‌لردن گلنده گؤردوم ربابین یاخاسی قالیب اصغرین الینده. آگه اول، غملی ربابین قالدی یوللاردا گؤزو. اصغر نه حالدادیر، بیر سن بیلیرسن، بیر اؤزو. ابوالفضل قوللارینی اؤپدو امیرالمؤمنین، یادش بخیر. ناز ائدردی قدّوه ام‌البنین، یادش بخیر. ایندی قوللارین هانی، نه گلدی رعنا قدّوه؟ چاره‌سیز جانیم اولا، قوربان غم بی‌حدّوه. ابوالفضل، بو داغیلمیش نعشووه کافی اولا بیلمز عبا. ایسته‌دیم سنی ده اکبر کیمی عبایا بوکم آپارام، اما امکانی اولمادی یا. بو داغیلمیش نعشووه کافی اولا بیلمز عبا. نییه؟ اکبریمدن ده سن آرتیق اربن-ارباسان، اخا. قارداشین اؤلسون، هارا گؤر محنتینده سؤز چیخیر. ابوالفضل، اوخ اوتورموش قاشیوا، اما یئریندن گؤز چیخیر. یارالی قارداشیم. یارالی قارداشیم، یارالی قارداشیم. آغا، سنین علی‌الزهرا، دور قاییت خیمه‌لره. بیلیرم هانسی غمیم قلبیمی داغلار، قارداش. گئت، گلیب گؤزلریمی فاطمه باغلار، قارداش. آغا، دوشمنلر باخایلار، قدّووی اوجا ساخلا، آغلاما، گوله‌یلر، ال چالایلار. سن منه آغلاما، زینب باجیم آغلار، آی قارداش. اللهم صل علی محمد و آل محمد. مریضلرین طرفیندن بیعت مقام معظم رهبری شهید اولموش. چوخ علاقه‌سی وار، بیر تجزیه وار، دئییرم سیزه. تمام شهدالاریمیزین. هامیسینی دعا ائده‌رم ان‌شاءالله. آی الله، گؤردون قرفه‌سن، قاییتما شک ائله‌مه. گتیر مریضی دارالشفاسینا. بهشت باغلارینی چکمه‌یین منیم اوزومه. بهشتیدن ده گؤزل کربلاسی وار. آغا. بهشتده بولبول اولار، گول بوغازی نوخ بیچمز. ال اوسته قانه بلنمیش بالاسی وار آغا. یا یاس. أمن یجیب المضطر إذا دعاه ویکشف السوء. أمن یجیب المضطر إذا دعاه ویکشف السوء. أمن یجیب المضطر إذا دعاه. عجایب یئری. بویورون. خدایا، بو اللر کی امید ایله درگاهیوا اوجالانیب، ناامید سینه‌لریمیزه قایتارما. الله، به احترام و تقرب آقا ابوالفضل العباس، بو جمع قوناقلاریمیز، امام حسین آقانین گؤزل شخصیتلی عزادارلاری، الله هامیلاریمیزین دردینه، ملتمسین دعالاریمیزین دردینه درمان ائله. الله، به احترام حضرت رباب سلام الله علیها، تمام مریضلریمیز، بو جمع مریضلرینه، گوشه‌ی بیمارستاندا جانبازلاریمیزا، الله، اونلار کی پولسوزدولار، اونلار کی علاجلاری یوخدور، هامیلارینین بسترلرین مبارک ائله. اولادی اولمایانلارا اولاد صالح و سالم کرامت ائله. الله، به آبروی ابی عبدالله آبروموزو تؤکمه. الله، بیزلری عاقبت به خیر ائله. عاق والدین، عاق ولد دونیادان آپارما. الله، بو توسلاتی بو جمعدن به نحو احسن قبول ائله. ذخیره‌ی شب اول قبریمیز قرار وئر. آخرین مجلس عزای ابی عبدالله بو جمعه، بونلارین خانواده‌سینه قرار وئرمه. الله، مملکتیمیزی، منطقه‌میزی یئرین گؤیون بلاسیندان حفظ ائله. جاوانلاریمیز، مسافرلریمیز، راننده‌لریمیز، سربازلاریمیز، مرزبانلاریمیز، غربتده اولانلاریمیز، مخصوصاً بو جمعین جاوانلارین، خدایا، یئرین گؤیون بلاسیندان حفظ ائله. امام زمانین ظهوروندا تعجیل عنایت ائله، ان‌شاءالله، ای غفار. فاتحة مع الصلوات.